اساں ہن چھترو موڑ، جیڑا چھترو نا کالج ہے، انٹر کالج، اس نے چ اساں آئے ہاں، وارڈ نمبر 1۔ اتھے مقابلہ آ بھا ریاض اپرے موڑے لینا تے عاقب راسب جیڑا نا او لبیک نام کھلتا وا۔ تے باقی ووٹ جیڑی اتھے او نمبردار خالد نی اتھے پئی۔ تے اس وارڈ نا جیڑا مقابلہ ہے او سخت آ۔ مقابلہ ٹھیک ہے، برابر جایا، اتنا سخت بھی نہیں۔ ٹھیک ہے مقابلہ۔ دوئے جیڑے امیدوار ہے ٹکٹاں پر ہے نا؟ دوئے ٹکٹاں پر ہے، مگر ہے کہ ٹھیک ہے، مطلب صورتحال دونوں نی مطلب برابر جی جانی پئی۔ تکو ہن اللہ خیر کرے تے کیڑے نے حق چ اللہ تعالیٰ فیصلہ کرنا۔ تے بڑا پرامن مطلب ماحول ہے۔ تکی کنو مطلب جتھا اے لوگ بیٹھے ہوئے، سارے بندے مطلب کینڈیڈیٹ بھا ریاض بھی بیٹھے ہوئے، جنہاں نا الیکشن لڑی دی۔ ہاں، پردیسی، وقار یونس صاحب۔ ایک یونس صاحب چاہ پینے پئے، ایک خان نواز صاحب ہے، او مسیر مطلب خالد ہے، حاجی گل نواز ہور ہے، او اپنا مطلب تساں کی تھوڑا جہا ویو دسی ہونے آں، کڑیاں نے جیڑا کالج آ، چھترو موڑ، تے جیڑی وارڈ نمبر 1 ہے، اس نی ووٹنگ اس جگہ پر ہوئی دی۔ ہاں۔ اور اینڈ پر ویڈیو تکنے لئی کوئی تساں نا پیغام؟ مطلب ہے کہ ویڈیو تکنے لئی کہ پہلی گل ہے، السلام علیکم ساڑی طرفوں ہے۔ تے باقی یہ جیڑا ماحول تکی کنو کہ بڑا پرامن ہے، کوئی کسے قسم نی کوئی ٹینشن کونی کسے، نہ ووٹر کی، نہ کسے کی۔ تے باقی ہن اگے جاؤ، تھوڑا چلنے آں اگے، مطلب کیا پتہ۔ اگے ووٹنگ جاری ہے نا۔ ٹھیک ہے جی، اج نی ویڈیو نے اتھے ہی اینڈ کرنے آں۔ دیو وقار پردیسی کی اجازت۔ خدا حافظ۔ اگر زندگی رہی نا تے کسے ہور ویڈیو نال ملساں۔ خدا حافظ۔